بحضورك. الان الان برا منشوره و عزیزه بریتا داخستی ببینم رده بسلو. چی بویه؟ اوصى بشتغل مرد اشتغل. اشتغل؟ اي hani مكالمة فيديو سر واتساب ترشا شلون ترشا؟ اشتغلت بيتشي؟ وشلون تشتغل؟ يعني رسائل ولا صوت وصورة سر واتساب سكايب ماسنجر فيسبوك ماسنجر تشت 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 كا سر رسالة يعني أو رسالة سر شي بتلي جاي اشتغلت بيتشي يعني سر سكايب صوت وصورة أكيد صوت وصورة يعني مكالمة عادي بل كتابي اسماعيلات أبير چینه؟ كتابي يعني. شعراته له عيونه له لو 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 أبرو شو إبراهيم شحال يديه؟ قلت وضع شلو وده زراوي مقطع دبي وضع شلو يا أنا خوفي بجامع مشكلي يا. هذا شدري ده شدري. آه ما كنت في بيستور في المرور بكي. دور كم؟ آه. وين أقول شو تقولوا؟ تقول. كنت بيستور قيمور كلاو. تقول. ولا بس أسبوع كده ناخذ. آه أنت ما قصد خازن. ما قصدنا. خدي ونصان خيرات قول له. شكله له. المنظرة ايه بلا ولو. ولو لو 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 لو. ولو. رو برود کرو چه ما قصد برته دیانو؟ یا ما قصد کار به ما قصد مشملو. جازی کا پیمش کرو خلق شفرات خم بر زمانه خود کیره کباس رات کن کرو خلق دی دوش کا خرات کن یا. کوشش کو مش دوش کا کیره کباس ما قصد مر لازم یا. اجازه چه کم کا کامری کے خود کو شارع دم. ها نه تکو میره کے خود. میره خود بک. ما ما قصد بوشم برایم. ما حرز حرز کے خود کن في سنه ماري ما قصد بينو بهم انا تدقشه. خواش. ها تو لو خود ها وين بري خود ما اجي خود بكن. ما يا اخي تقولوا محرم لك خود بكن في مهن مالي. خدك خدك ري خدك. كاب بي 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 بي. ها يا ابو بالي تهاتي تنا خفار. لا لا راسن. وي هلا وي هلا سر جواب كلام درواس يعني تنا يا سر جواب صور بيچاوي دي باوي دي. رب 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 خوش برونيا. اه سيدي هلا سر جواب. Qurban rojî qedeh çay çêk. Çay. Eh. Wî ser sera ser çavan û xêr rabin. Xwedê min nizanîbûn şêrîn vedixwin ya te'm wan şekir ji we pê re. Kuro ev çi yî? Wê çilo vexwin? Ma em kevcî ji bo çi anîn? Kuro ma qedehek tenê? Te got qedehek çayê çêk. Ez jî dibêm lawo kanî.